اے ہݨ اتھوں رستہ ہے، فصل ہے، کݨک شݨک رادھی پئی ہے۔ اے کاٹھیاں رکھن شیاں۔ اے برسین رادھی پئی ہے وے جناب، اے ماحول ہے گاؤں دا، ایویں ماحول ہوندے۔ تے ڄلدے ہاں مراد خان دے نال، مراد خان دے کجھ حال حوال وی پچھسوں تے کنے کوئی ݙوہڑے شوہڑے سݨسوں۔ تے جناب اے کݨک رادھی پئی ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ مراد خان دا کوئی واندا شاندا بݨیا پئے تے ہوندا کوئی نہ سسٹم کریندا پئے، کیونکہ اتھوں پاݨی لیندے تے پاݨی صحیح نہیں چلدا۔ پتہ کیا رولا ہے اس۔ ڄلدوں مراد خان کنے تے کافی، کیونکہ ہک چاڑے میں ابو نال ڳیا ہم ککر چواوݨ تے میرے ہی تھوڑا حال برا تھی ڳئے۔ اے مراد خان ٻیٹھے تھیا، ݙیکھدوں سئیں۔ اے وے کتا ٻدھی پئن، مطلب پٹے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کیا حال ہے مراد خان؟ شکر ہے سئیں، اللہ دی رحمت۔ ٹھیک ہو، فٹ تکڑے؟ طبیعت سے ٹھیک ہے؟ او بلال خان، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش تکڑے۔ اے مراد خان، کیا پئے کریندو خان؟ سینٹی واٹر سڈھاݨ والا ہے۔ اچھا۔ ہیندی ولا مرمتی کریندے پیوں جو ولا عذاب وچ آ ویسوں۔ اچھا، مطلب پاݨی لیندو تے مشکل تھیندی ہے پاݨی لاوݨ نال؟ ایݙو والا صحیح ݙیکھاں، ایݙو والا، ایݙو۔ اے اچھا۔ پر میکوں بھائی صاحب آکھے جو ایکوں بݨاوݨا ہے۔ اچھا، مطلب تساں جیندی کݨک رادھی پیو، آکھے جو بݨاوݨا ہے۔ اچھا، تے ایندے وچ کوئی سیمنٹ شیمنٹ کوئی؟ سیمنٹ دا خرچہ نہ کرو سی آکھے۔ اچھا۔ ہاں، ہاں۔ مالک تاں آپ آکھے ایویں جیویں بݨدے بݨا گھنو تساں۔ اچھا۔ مطلب تساں مالک آکھدے جو جگاڑو کم کرو۔ جا، جا۔ نلی اللہ وارث اساں ہے جیڑھا نا۔ اچھا۔ ایندی ہمت کیتی کھڑوں پچھے۔ صحیح، صحیح۔ جھکا ڈھیر ہاوی ہے تلے، جھکا۔ اچھا۔ ہاوی۔ اچھا، اے ولا تساں مٹی شٹی سٹی ہے؟ پاتن سے ولا مٹی پاتی سے۔ صحیح۔ جی ہاں۔ اچھا، ٻیا مراد خان ٹھیک ہو، فٹ تکڑے؟ شکر ہے، او بہار ہے۔ زندگی شندگی سکون گزردی پئی؟ ہاں، اڄ چھٹی ہے سئیں۔ اڄ کماد شماد کنے چھٹی کیتی ہو تو؟ جی ہاں۔ اچھا۔ چھٹی کر تے ولا ایہو اساں آکھے کم کر گھنوں جو بھائی اسے کوں اچھا۔ لا ڳئے۔ اچھا۔ اے کم ہے جیڑھا آکھے اڄ اے کرݨا لازمی۔ خیال کری جو متاں ایݙوں ڈھہہ پوے وے پچھوں۔ دیوار؟ جی ہاں۔ دیوار نہیں ڈھہندی ہے، مضبوط ہے سئیں۔ اے ڈھہݨ والی تاں بݨی پئی، او ہلدی پئی مریندوس۔ ہلݨ واسطے اے بلال خان ݙتے جھٹکا ہے کوں۔ اچھا۔ کھڑ تے دھکا لیندا پیا پکڑ تے۔ صحیح، صحیح۔ جناب، اے مراد خان وی محنت شحنت مزدوری کریندے، راکھی شاکھی رادھی پئے تے اے کݨک اس بیچارے پچھوں اے باغ شاغ ہے، کافی محنت کشا بندہ ہے، اللہ تعالیٰ ان کوں لمبی عمر ݙیوے۔ اچھے دل دا انسان ہے، پر تھوڑا جیہا غربت تے غریب تھیا پئے، باقی ماحول کافی پیارا ہے۔ ہݨ مراد خان اسیکوں کیجھے ویلے ٹائم ݙیندے پیو سئیں؟ ٹائم اسیکوں کیجھے ویلے ݙیندے پیو؟ ہاں۔ اچھا، اے ہݨ کتنی دیر لڳسی اتھاں؟ اچھا، کم تیار ہے؟ اچھا، او جیویں آکھدو تیرے ناں دے محض غلام ہاسے، اڄ ککھ چلدے ݙر پمدوں۔ بالکل۔ واہ، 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 ݙاڈھی ڳالھ ہے سئیں۔ اچھا۔ او شعر و شاعری ایں لکھیندے سئیں۔ ہاں۔ اچھا۔ او آکھے تیݙے ناں دے محض غلام ہاسے، اڄ ککھ چلدے ݙر ویندوں۔ اڄ ہے موئی لاش وانگے، کدی ٻݙ ویندوں، کدی تر ویندوں۔ اچھا۔ بس کہیں دے حق وچ آہ کیتی، بس ماس جگر دا چر ویندوں۔ ہائے۔ جی، سائیں جی۔ ول اڄ کل صابری تھی ڳیوں، جو کوئی پُݨ گھندے چپ کر ویندوں۔ واہ، صحیح، واہ، ہائے، ہائے، ہائے۔ اچھا سئیں، مراد خان دے کجھ الفاظ سݨین وے تے مزید ویڈیو ݙیکھݨ واسطے اسیݙا چینل سبسکرائب کریسو تے گھنٹی دا بٹن دبا ݙیسو۔ تے مراد خان کوں جیڑھا تساں نیکسٹ ویڈیو مراد خان دے شعر و شاعری تے کجھ ݙوہڑے تے اچھی چیزاں ݙیکھسو تساں انشاءاللہ۔